كبراتن بيت سفري برودكشنز حندغنيكم كما يتغنيو بقولوا سلام كلكم ناي وترو تمنيتين صلوتينيو لومي عند أزي زفتو حوي مقالا قلتي باستر بينيام مسؤون مستوم زفتو بيتسوون سبعة بيتو صهين مس 4 دقون مسوم كنعلل مزيل لهم بحقي كمسكنكم دس يبلني كمزيلكم جزاكم كفيتكم سلاستقبلكم مني بسمين بسم فري برودكشنز أمسكنكم كاباهم بزح كنو مهار ندلينا حكي أباقل لو تريئكم علالكم صوتهم ريئو فقرهم يريئو بخلمو مجبرا نزوم عبيت أي كحتمني نسخاتكم شمكم من كندي علميكم أنت تنقرونا شمي غلوريا يباها إدمي إسران هالانيا إزيات متزلا سبت إسران كلتك قبرية ناب University of Oklahoma يكيد الله إزيات متزلا May next semester graduate كقبرية أنا وديا شمي إدمي إسرائيل جدرز الله كمان University of Oklahoma يكيد زي ما يكون graduate كقبر كنتيات متزلا ديسمبر graduate كقبر أنا دما شمي متاني إيو إدمي عصرت شمانتي عندما عب عصرت كلتا كفلي يزله أنا كاتيان زنا عصرتي سوفانيا يزباهل عصر سلسطة إدمي عب شاو أي كفلي يزله باستر بيني حوي هاي حفتي نحكي رسولني سلنا براهم نجزابير مسكنه بتعمد فتوكم حواتيهم أبي تمرعيكم كمين يرو مرعهم حكاوين نابي كيركم مسكي قال زي تنقرونا مالت قدمنا أملاخنا مسجنو كاب محرت أملاخن صقع أملاخن تتلع علينا زلنا بهوت ولا ني أملاخ كنكون بدحريو دما دانا حونا مالت إزعد لزي كم زيلنا أنا أملاخ كنخبرون قلنا نجر كعيت أكم بحال ملأخت قانا تهزبنا خنا محل لفسي كندي زقو عزة وعايز كان زعد لزي سلازحاب كاننا نعخد ما نمسكناك إزت رايدي كونس إتي أب هزبنان أب كل بوتاتاتن تجور زلخا أجلجلوت سبيشالي نتوم تكات ولدو زتكورة تجور زلخا أجلجلوت دما بدعم بو حقوساتينا زيادة ريبارك كان بالمالتيو أب حدار سران كلتن عامت حجي فبراير فرست دما سران سلسن عامت كنجبرينا مالتيو أب إيرتراينا تلالينا قلتيفو دما تي ناي سدت نجار سلازركبه مالتيو أنا ناب السودان وجه مالتيو ناب السودان دما سعيباتني أب السودان تمرعينا مالتينا كابو من قدي جميرنا ليبيا سلازي غلوريا أب ليبيا توليدا مش وصت كاب اسر بيت ويتا بسن كامغو سلازهبنا كابت اسر بيت نصافينا كابو دما ناب طليان بدحريو غزيابير دغفه فيتلنا بمخنيات كلت حوات مالتيو نايلو 10 عامت قرب وسخابيلو له ناب لاس فيغاس مزينا اب لاس فيغاس دما نا10 عامت كنغلغل صنيحنا حجا نابز كتما دالاس ابرهان ونجيل مزينا بقولنا مالتينا نحداركم زت عمو بحراركم دس إلكم كتنورو كابز جبركم نعنا نتمرتنا زخون انتي مكافلكم هنا أفرحت أملاخ سمسرة بيتسب وحدار ندحر حاليكا كم كله بيتسب زقات مكا وزع وردالو قجتالو بزح نقرالو جن نأملاخ تفرحو ندحر كونكا فرحت أملاخ بيتكا ندحر حاليو نتبس أيكا كتعمصو يتدلن كتبدلو يتدلن بمحرت دمات مالالس مالتيو زياتا مسرتاويت نجر يبلا مالتيو كالجن أبتي وتنا نعنا زتقمنا تيون حد عندنا دحرون مسدك أنا زلنا قلوس سكانه هوتينيرنا كاباتاتهم زي تقومهم نجر لعنا نسوره لعنبره دخامنا برتعينا كل نجرنا جهوديو حجي تقوموا مخان تايز جبركا أبتدخام حوخا تعتو نتدخام خد دقفو كتردو يجبرنا مالتيو تا سالسيتي أب حدارنا زقمتنا زبلا مالتيو من البت صحيح توسخليا اتي مصووار مالتيو دمص انا يوم مقدي قليل مقدي ايكونن بزح وصع ورد نبرو بزح مكراز نبرو ولاتي كم زبلكو خاص
ካብ ኤርትራ ናብ ሱዳን ካብ ሱዳን ናብ ሊብያ ካብ ሊብያ ናብ ጣልያን ካብ ጣልያን ናብ ኣሜሪካ ነዚ ኩሉ መገዲ ብሓንሳብ ኮይና ኢና ሓሊፍናዮ ኣብዚ ምጥናስ ኣሎ መውላድ ኣሎ እስር ቤት ነይሩ ከቢድ ኩነታት ቀሊል ኩነታት ነይሩ ሕጂ ተፃዋዊርካ ተኸዓ ኢልካ ክትሓልፍ ድማ ነይርና ማለት እዩ እቲ ክሪኦ ከለኹ ብናተይ ወገን ማለት እዩ ከምዚ ካብ መጀመርታስ መቕባፅ ድነበሮ ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ምክንያቱ ካሓተን ከሎ ዋላስ ቅልጥፍ ኢለ ኣይወሰንኩን ትዘይወሰነኒ ነገር ከዓ ትዝሪኦ ነበርኩ ኣገልጋሊ ኮንካስ ከመይ ትሓልፍ ድሓር እቲ ኣተሓታትቶ ከዓ ሸፋፊኑ ኣይኮነን ሓቲትኒ ኣነ ገልጋሊ በቃ ጎይታ ናብ ኪድ ዝበለኒ ኸይደ ወላ ሶማል ተበለኒ ወላ ሱዳን ተበለኒ ሕጂ ዋ ድሓር እዚ ብጣዕሚ ክስታይ ገይርኒ ማለት እዩ ኩኑ ክውስን ድሓር ከዓ ወላ ሓንቲ የብለኝ ዝኸባቢ ብዛች ኣብዚኣ ቦታ ደለዋ ኸማ ናይ ቸርችየን ዘንድስቲ ገለመለ እግዚኣብሔር ከም ዝመልኣለይ ግን ይኣምን የልኒ ሞ ነዚ ወሲነ ከዓ ትወሲ ዕድል ሃበኒ ሓንሳብ ኢለዮ ነዊሕ ፀኒሐ ሕጂ ንድሓር ግን ጠቒምኒ ምክንያቱ ፍቲ ድሓልፎ ነበርኩ ኩሉ ታውሳኔት ያስጠቒማትኒ ማለት እዩ ሕጂ በቃ ኣብ ዝኾነ ብዝኸድናዮ ማለት እዩ መከራ ነይርዎ ውፃደይብ ነይርዎ ብዙሕ ነገር ነይሩ ኣው ግን ክትፋለጥ ከዓ ገብረካ ምክንያቱ ኣብ ግዜ መከራ ንዕኡ ፅቡቅ ገይረ ክፈልጦ እሱ ድማ ንዓይ ክፈልጠኒ ኣጆኹ ክነባሃል ማለት እዩ ንዕኡ ደጊፍና ናይ እግዚኣብሔር ካብዚ ኩሉ ክረዳእና ከሎ ርኢናዮ ድሓር ኣብ ኣሜሪካ ምስኣተና እውን ከምዚ ቀሊል ኣይነበረን ብዘይ ወረቐት ሓደ 5-6 ዓመት ነይሩ ደስ ወይና ንማታንያ ክሓርስ ከለኹስ ናብ ኦክላንድ ከይደ ማለት እዩ ሕጂ እቲ ዝኸበደ ኸማን ገለገለ ኣብዛ ኣሜሪካ ድሓለፍናዮ ይበዝሕ ማለት ብዙሕ እቲ ውሽጥኻ ስኻ ተሓልፎ ማለት እዩ እግዚኣብሔር ካብኡ ከዓ ርኢናዮ ቀዳማይ ነገር እቲ ኣብ በረኻ ዘላ ማመደካ እምነትካ ከይድርበ በቃ እግዚኣብሔር ሲ ኣብዚ እውን ከም ዝረድኣካ ኣቲና ኢና ኣብ ዓብይ ዓዲ ወይ እውን ኣብ ከምዚ ኦፖርቹኒቲ ደሎ ኢልካስ ግን ንዓኻ ግን እንታይ ኮነካ ምድረ በዳ ኮነካ ኣብኡ ግን እቲ ናይ ምድረ በዳ ኣምላኽ ከዓ እንታይ ገብረካ ማለት እዩ እግዚኣብሔር ከምዚ ንምድኒ እሞ ከምቲ ዳዊት ዝበሎ ክሕልፈኒ ኢልካስ እምነትካ እንዳተሰሓለ ኣምላኽ ብዙሕ ኢዱ ኣርኢና ማለት እዩ ሰበይቲ ዝረክብ ሞጎስ ይረክብ ኢልዎ ኣብ መጽሓፍ ቅዱስ ማለት ሕጂ ሰበይቲ ክትረክብ ትኽእል ኢኻ ግን ዋጋ ትኸፍል ሕጂ ሊትራሊ ፀሓይ ሲ ኣብዛ ዓዲ ምስ መፃናስ ዝዓዲ ሲ ብዙሕ ነገር ክትገብረሉ እትኽእል እዩ ግን ኣነ ኣገልጋሊ ስለ ዝኾንኩ እዛ ቤተሰብ ከዓ መሰረታ ጥዒቲ ክትከውን ምእንተሲ ደለዋ ብምሉእስ ነዛ ቤተሰብ ሳክሪፋይ ጌራ ማለት እዩ ባዕላይ ኣዕብያቶም ደቃ ፉል ታይም ማዘር ኮይና ማለት እዩ ኣብ ሂወቶም ከዓ ዓብ ፅልባ ነይርዎ ናይ ብሓቂ እቲ ሳክሪፋይ ምግባራ ንሳ ንዓና ንሓዳርና ጠቂምና ማለት እዩ ተኻለይቲ ዕድለኛ እየ ዝብላ ማለት እዩ ማተርያል ማይንድ ኣይኮነትን ከምቶ ዝኸውን ኣገልግሎት እውን ምገደፍክዎ ምክንያቱ ነይሩ እዋናት ማለት እዩ ጉድዊል ከይደ ክዳን ዝገዝኣሉ ደስ ኢልዋ እትቕበለኒ ባሂልዋ ንኣምላኽ ተመስገን ብኡ ንሕጎስ በታ ዘላትና ዕጉባት ነርና ማለት ኢና በታ ዘላትና እዚ ዓብ ነገር ነይሩ ኣብቲ ሓዳርና ካልእ ካብቲ ዝጠቕመና ዝበልክዎ ግዜ ንሕልፍ በታ ዘላትና ንእሽተይ ድማኒ በቃ ዋላ ዝኾነ ነገር እንድሕርሃልዩ ውፅእ ኢልና እቲ መጀመርታ ቆልዑ ከለዉ ኣሕዋታ ስለ ዝነበሩ ንሳቶም ይሕዝልና ከድና ግዜ ንሕልፍ ይህን ምህን ንበሃል ንዘራርብ ዋላ ንሳ ክብድ ኢልዋ እንድሕር ውዒሉ ገፃ ይርኦ ይፈልጣ ንሳ ከዓ እቱ ክብል ከለኹ እንድሕር ሕማቕ ውዒለ ትፈልጠኒ ገፀይ ማለት እዩ ሽዑ ውፅእ ኢልና ንዕልል ኣደቓቕሳ ቢልና ድማ ምሸት ሰዓት ዝኸውን ኢና ብሓንሳብ ቦክ ንገብር ኣብቲ ከባቢና እንዳዕለልና እንዳፀለና እዚ ብዙሕ ጠቒምና ኣብቲ ሓዳርና ይብል ዋላ እውን ምስ ቤተሰብ ክንነብር ከለና ምዞም ደቅና ከም ተቐዲመ ዝበልኩ ግሁዳት ኢና ነርና ሳምታይምስ
ክንባኣስ ከለና ይርዩና ይቕሬታ ክንባሃል ከለና ይርዩና ምክንያቱ ላይፍሲ ትክክል ከምኡ ምዃኑ ኣብ ሓዳር ከም ትጋጮ ይቕሬታ ከም ትባሃል ምሕረት ከም ትገባበር እዚ ኩሉ እንዳርኣይዎ ዓብዮም ሕጂ ሓደ ግዜ እንታይ ካብቲ ዘጋጠመና ማለት እዩ ኣነ ሓደሽቲ ነፍሳት ኣብ ቸርች ማለት እዩ ኩሉ ሰባት ቆፂረ ማለት እዩ ፀሓይ ከዓ ካብ ኢትዮጵያ ዝመፁ ሰባት ነይሮም ንዕኦም ክንበፅሖም ኢላ ከዓ ምስኦም ተቋፂረ ሕጂ ስራሕ ውዒለ ገዛ መፄ ተመሳሲሒ ክዳውንቲ ቂራ ቢለ በልኸደ ኣለኹ ሰብ ቆፂረ እብላ ማለት እዩ ጅኸምኡ ምስ በልኩዋ ኣነ ዳ ነዞም ከምዚኦም ዝኣመሰሉ ኣሕዋት ክንበፅሖም እንደ ምስኦም ተቋፂረ ዘይነገርከኒ ይብላ ሞንስኻስ መዓስ ነጊርካኒ ሕጂ ከምዚኣ ባክ ኤንድ ፎርስ ንገብር ማለት እዩ ክንመላለስ ከለና ኤወዲያ ትሰምዓና ሕጂ ኤወዲያ ትሰምዓና ጓል 11 12 ዓመት እያ ነይራ ባባ ትብለኒ ንዓና ኣብ ጣውላ ትብለኒ حراي أبطاولا متص خوفبل مالتي ماما نعنا أبطاولا حجي تايت بلني شعوب تعمل لبيون كم زي زهرب نير خمسة أملاخ وريد زاربن زل إز مثلا نير بابا يلهني نوز حس صباتها قلقلكا نبيت كان سبيت كان أنحر زي خبير كان زي قلقل كان تايت قمل له لذي سبات كتقلقل كان لخاص كتحب رعنيركا متجاجي حاصل زخونكا يغريتا بلا يغريتا محرات حاتت إليه يجي ماما خانا باخ متص ماما نسخي نايز جزا رأسي كونكن نسيو رأسي حجي قلنا نقر كتقبر خلخس نترأسي خات حاتو انتا لكا إلكا تحاتو نسخي قل بإدوان انكي خمس كالة سبتقات زيركي لازم تقاقي خي خمس خاني محرات كباري اللي يبليو يغريتا إلهاني كابو زبعسكم زلو أقلقلوت يري الله سلازم أفتح خباكم عرب خوون كله كالندركم تلاوتكم تالكم تبعالو اجي اتي كالندركم تلاوتكم موني بقى أمونغو قجت هيفترن حجي تبع أختبنا الناس خالة تقلسي مسؤوم منبارنا كالا أي أبتقزانا خاني ناي فاميلي ناي بيزنس ميتينغ علنا نواقع قصلو بدلنا ننغاغرلو دخامنا ننغاغرلو على حجي قول علنا ينعقومنينا فيتني فيت يحطونا تشالنج يقبرونا نحنا خاهم نقبرهم ازي بتعم تقيمنا نتي فاميلنا خا بتعم بوند خون غيرو يبل مالتيو اب اني اشتيك وسخ زبلسي ግጭትና ይግድን በገለስ ክትጋጫኻ ኩላትና ንሓልፎ ማለት እዩ ግን ሽዑ ማዓልቲ ከይሓደርና ክንፈትሖ ፍላይ ኣነ ብዙሕ ግዜ ከማይ ዝብል ዋላ ስቕ እንድሕሪሉ ክንዘራረብ ወይ ውጽኢልና ከምዚ ዝበሎ ማለት እዩ ፍላይ ዕብ ይምሰሉ ግሎሪያ ብጣዕሚ ትሬኒንግ ጌርና የሚና ይሕዋት ሒዛ ትጸንሕ ውጽኢልና ሻሰቲና ተዛራሪብና ንመጽ ማለት እዩ ወይ ድማ ኾፊልና ወይ ከምዚ ዝበሎ ወክና ገበርና ማለት እዩ ቦኻ በቃ ማለት ሲ ካፍተ ዝጠቀመና እግዚአብሔር ይመስገን መቼም ናይ አቦኹምን አዴኹምን ዕላል ጾታ ርክብ ኩሉ ከም ትፈትዎ ይርዳእኒ ካብ ወለድኹም አቦይ እዚ ስለ ዝገበረ ፈትዎ አደይ ከም ስለ ትገብር ፈትዎ ኣብ ሓዳሮም ብዛዕባኹም ደይኮነስ ኣብ ማእኸል ክልቲኦም ከምዚ ኢለ ካብ ሓዳሮም እዚ ይመሃር ትብሎ ነገር እንታይ ኣለኩ ካብ አቦይ ዘይርስኦ ሕጂ still ዝገብር ዘሎ ኣብ ሓዳሩ እቲ ናይ traditional marriage ካብ ቃል ኣምላኽ እንደማ ናይ modern age analyze ይገብሮ and combine ይገብሮ so basically እቲ traditional ቃል ኣምላኽ እንታይ ዝብል ሰብኣይ ርስ እዩ እታ ኣንስቲካ Islam, she's submit to the man. But of traditional marriage in Taitre, it is sabai gazak met color, kofilo wala hara higazenu, try nav TV UK, gonna abo in Tairo, gazak met color na ade, taik higaz yibel, abti sarhu, baba amu UK, gen yihigaza, and but am yedno because of this, and I've had apply gabro yidali. كلت يوم تهتي لهم كل نقويتها كقلقلو
just إتي عفتي كلهم من قدام إتي سدت ديو عفو سربت ديوم عتيوم كله ديو happens كونه just كلتهم together نرام through it all and just I think دعمي تطبق يو نارو because نعايز مهراني throughout كله تي سدت مسايزت أنه throughout anything that happens مسايكت أنه كرهب and just بدعمي impact يوم قرام it's not her life and it's لذيذي يمسكنهم أنا كبلاز دله بابا حجي جزاك مز كله sometimes فيوري هيزو يمز يهبا بماكا لما عنتيسي دحيمة يزله مساح دقة يبلع عيت لني كل الشعب مساح قريبة يا تتنحسو زيادة I think I get داسيا marriage it's very important كم يوم عين الدمسلو اليوم دسبرو بروخات ولود كلوكم حق صقع أملاخ نديو برخة أملاخ نديو نسخم قاعد سرحكم وقلنا نجرال أعويتنا ندقنا كم زخونو تقيمهم التبلو انتاي نجر الله ولا بمنفسوي نجرهم بلوزاتهم أبتمرتهم بلوزاتهم أب كل نابرهم طبعاً بلوزات كهونو زعوتكم انتاي تبلو دقخا بصبوق كعابي هولو مالت نخعابيو أجد داسي مسرته نجر نيدي أبجزا مهلاو إيو مالت أبسدت عندنا زلنا بزح واتيتات لنا بزح نجر سبيشال دما أب أمريكا نابرخا خطوق حمبر كتصبوق أيكون انتزيستم قيمو بفلاي مالت نتنقلعو قدي في كلام كلتي خاب صراحة خيد مو زي تخون حجي دحر تزراريبنا عن تويمون كم زقل سكوة صحي حدا وساني وسينا مالتها أنا مبار نظام دقين بك أنا أقل قلت كان كل نجار كوفي إلى حجي بك ملو بملو بك أنا بتنقلعو أتكرو جيرا مالتها أبجزا مهلا وترايزي كونسي مش أتاتهم سي طبق زغنة ركبن محزنة نجبر نيرنا مالتنا أنا بزح جزء أبقى الأملاخ كسرته تمرت مدحان بتغكل كمهارو تمرت تمكات كمهارو منفس قدوس أبقى زوم تمديهم كلهم مالتهم إزي إزجبر نساخاني أبصلت كسرته أملوخو كملوخو بفلاي ناي بيت سبنا الله ناي صلوت جزء تحلوا الساعة أنا ببزح جزء سنكلكل قبل كله نو كل حلو على تفلني نساء مالتي حجي إتي هوتنا منفساو نجر له محبراو نجر له حنتي كابتا عباي نجر ذهبنا يوم أبجزا ناسي نتعنت كل يوم عليهم كفرهي باللوم حوات محازوت داخل كون على النادي عنبري بزم جدزي عبيم مالتيو شو عت حقتات نيرنا أنا حجي شو من تجيرنا لنا هاي تجزانا برينسيبل مالت نعملخ كخبرو بقيت برتعات كونو أبو من أدي أمن كخبرو حوا من حفتو من كفكرو بزعبا متعيهم بزعبا رأيهم كتصليو أبيت مرتي بلوصات كونو أبجزا تجرينيا كزارو نقول لسد ما حيوت كونو زبلة مالتيو تاشا منيت حجي ناب كوليج مخادن مفلاي مسمجم مسمسه بزعبا بيتسب كاصلي تبل دماني بقى بزعبا بيتسبنا نصلي مالتي شي صحيح حفتي وسخي مجمرتا زي ابطليان كله خسي كلتي انسا نيشتي يعني را جلوريغا قلت عمدي تعبي عمتن شفتوا حجي ابس مراك مسكواير سلل نبركو كزمري زدلن يري حجوي انتاي لنا مالتي هاني زي جيزازي صبوق يو وتغلغلكن نزن دقيق جيزه تهيبكن تزبله صدحر اي تردان نعينكو غلغلت يا تغبر دلغي إلنا مالتي تحر مسرأه أبجزا خويني بفلاي جلوريا قلعة خلا بوكن اشتي هبامو كم زي أنا مصحف قدسي كان بكله سخا تنبب صغيلة ولا زي جمرت كلا تتصحف نزمرنا ملخ بطعم تملخ تقرنيا بطعم تزمرني راشو وبتن قرب دلو استاي مالتي
ሕጂ እንታይ ኢልኒ ብመውላድ ወለድስክ ትባረኺ ኢኺ ይዝብል ቃል ኣምላኽ ድሓር በቃ ናይ ብሓቂ ተረዲእንስ እንደቀይ ምግልጋልስን ኣብ ቅድሚ ኣምላኽ ዝዓስሙ ከም ደለዎ ተረዲእኒ ብኡ ድሓር እንዳሰፍሐ ብዙሕ ግዜ ኸይዱ ማለት እዩ ሽዑ ኣብዚ ቁሩብ ድገቦ ዛሉ ግዜ ንቸርች መመለላስ ከምዚ ሳመር ናይ ሳመር ነይሩዎም ኣብቲ ቸርች ፍቲ ዝነበርናዮ ናይ ፀዓዱ ኣብ ሳመር ሕጂ ደቅኻ ተብፅሖም ትመልሶም ምስኦም እውን ከምዚ ቮለንተሪ ገብር ማለት እዩ ምስቶም ኣዴታት ሕጂ ንብዙሓት ይሕብረኒ ኣብቲ ናትና ግን ከምኡ ብዙሕ ድገብር የለን ድሓር ምስአን ምእታው ምውፃእ ካብ ትምህርቲ እውን ግዜ ምውሳድ ብሓቂ ምስኦም ሲ ገዛ ሃሊኻ እውን ምስኦም ዘይክትራኸብ ትኽእል ኢኻ ኣብ ካልእ ክትሕልፎ ትኽእል ኢኻ ግዜኻ ሕጂ በቃ እታ ንሳቶም ዝመፁላ ታይም ምሰብ ክራኸብ ኣይደልን ቴሌፎን ክሕዝ ኣይደልን ምስኦም ክመፁ ከለዉ ኣነ ባይብል የንብብ እሶም ከዓ ሆምወርኮም ሰርሑ ማለት እዮም ከምኡ እንከሎ ከዓኒ በቃ ትምህርቲ ከእትውን ከውፅኦም ከለኹ ከዓ እንዳዕለልክዎም እየ ዝኸይድ ኣብቲ ትምህርቲ ኣውፃእ ኣቢልካ ሕጂ መብዛሕትኡ ሰብ ትሪኦ እታ ሓንቲ ዘይፈትዋ ቴሌፎን ይሕዝ ከመይ ውዒሉ ትቆልዓ ይተሓቶን ኢኻ ምናልባሽ ዲስካሬጅ ኮይኑ ውዒሉ ክኸውን ይኽእል ንስኻ ከመይ ጌርካ ኢንካሬጅ ትገብሮ ሕጂ ይሓተን እሞ ሓደ መዓልቲ ሽዑ ዝገረመኒ ኤወድያ ኣብ ኣፍ ደገ ፀኒሓተኒ ንዕናይ ባይ ወድያ ጓሊልያ ግሎርያ ቀልጢፋት ስለደም ጌታ ወፅያ ነው ፀኒሐ ኢልሃኒ ይሄ ኢለ እዚ ቆልዓ ትሪኦ ደለኺ ንዓይ ኣይደነው ባሃየ በለንን ትኾነ ሕማቅ ቃላት ተዛሪብኒ ሕጂ ንመምህርና ከዓ ነጊረያ ኣይ ወላ ሓንቲ ገበረትን ብዙሕ ግዜ ከም ስለ ትገብር ደሎ ነዲኡ ክፅበያ ነዲኡ ክዛረብ ሞ ፅባሕ ደይ ትገብር የልያ ኖኖ ሕጂ ኢላተኒ ሕራይ ተፀቢያሽ ኮፍ ኢለ ኣረነታ ሰበይትነት ኣዲኡ ትዛሪባታ ብጣዕሚ ጉያ ከምኡ ከይትብላ ንምንታይ ከምኡ ጌርካ ሶር በላ ኢላቶ ካልእ ግዜ ሽዑ ፍሬንድ ኮይኖም ዋላ በርዚ ዓዲዎም ሕጂ ንውላድካ ካብኡ ሽዑ ኣፀቢቐ እንታይ ኣሲረሉ ማለት እዩ ካብ ትምህርቲ ክወፅእ ከሎስ ምስ ቴሌፎን ምስ ካልእ ወላ ንክሰጉሩ ሓደ ሓደ ግዜ ኣታ ንዓ ከምዚ እንዳበልካ እንዳሲ ታያሉ ኣብ ገፁስ ከመይ ይውዒሉ ሽዑ ገዛ ምስ መፁ ማለት እዮም የዛርቦሞ ገለ ነገር ባህ ዘየብል ተውዒሉ በቃ ወይ በቃል ጌርካ ንዖም ደስ ልብል ወይ ጌርካ ማለት ወይ ንፅሊ ምሸትካ እንታይ ኣለኩም ፕሬየር ሪኮስት ንበሃል ሎሚ ከምዝን ወይ ማታንያ ሕጂ ኣብ ሚድል ስኩል ዝነበረሉ ማለት እዩ ሓንቲ ሓፈ ከምዚ ዓይነት ሙስሊምስ ምስክረላ ኣለኹሞ ኩሉ ግዜ ምሸት ፀሊ ኢለ ይብለና ማለት እዩ ሕጂ ተኸምኡ እቲ ግዜ ምሕላፍ ምስኣቶም ማለት እዩ ብጣዕሚ እንታይ እዩ ከተስተውዕለሎም ኣብኦም ጉዮም ደለዉ ኣብኦም ተተንኪፎም ደለዉ ተባዓቶም ከይትንከፍ ይገብረካ ማለት እዩ እሶም ከዓ ከምኡ ማለት እዩ ተደኺመ ዋላ ሓደ ግዜ ማሚ ሎማ ዓንቲ እንታይ ኮንኪ ብፍላይ ኣብ ገለ እዋን ናይ ጥዕና ድሓልፍ ኩሉ ግዜ ነይሩ ሎ ማሚ ቀሪፍከ እንዲኺ ኣይተሲ ወይ ገለ ይብሉኒ ማለት እዮም ሕጂ እሶም ፈልጦኻ ንስኻ ድማ ትፈልጦ ግዜ ሙሳርሶ ያ ካልእ እውን እንታይ ምበልኩ ቀዳማይ ነቶም ደቅኻ ዘለዎም ብድሆታት ክትርድኦ ኣለካ ብዙሕ ግዜ ከም ወለዲ ብፍላይ ንዕኦም ካብ ናህና ዝኸበደ እዩ ዘለዎም ብድሆታቶም ኣብዚ ዓድን ዘለዉ ማለት እዩ በብዕድሚኦም በብኸባቢኦም ብብዙሕ ነገር ማለት እዩ ሓደ መዓልቲ ይርስዓ ምስ ግሎርያ ኮፍ ኢልና እንዳዕለልና ከለና ግሎርያ ጓለ ኢለያ ትዘለክ ብድሆታት ዘጋጥመኪ ኣብ ትምህርቲ ብመሓዙት ብሚድያ ብኩሉ ይርዳእኒ እዩ ክብደቱ ክሳብ ክንደይ ከም ዘጨነቐክ ናይ ብሓቂ ባባ ይርዳእካ ንሱ እወ ሓልየልክ እንዴ ክድግፈኪ ዝደሊ ምስ በልኳሲ ነቢዓታስ ጥብጥብ ኢሉ ሕጂ ምርዳእ ጥራይ ንዕኦም ቃንዝኦም ምርዳእ ክብደቶም ምርዳእ ጥራይሲ ዓብ ነገር እዩ ሓደ ካልኣይ ሓደ እዚኣ ካብ ሓደ ፃዕዳ ፓስተር የተማሂረያ እንታይ ኢሉ ንደቁ እንታይ ኢሉ ዋላ ተሓጣኩም ዋላ ተበደልኩም ዋላ ገለ ተገበርኩም I am there to help you not to judge ሕጂ ወዲ ሓደ መዓልቲ ሰዓት ክልተ ወጋሕታስ ደው ኢለለይ ኢለኒ ኣቦ ሰኺረ ዘለኹ መስተሰቲ ሕጂ
مسست يخلق مكينة خزور كاب حدا خيات فريحة كمز سلة الناس مزي خادو قتل على النتخيل إليه بزح جزين إحنا بقى عقلنا جر كجات مون كله كنفردهم كنقايقهم إنا نبقس مالتي حجي قبلبنا كنحجزهم مخنا كندقفهم مخنا كنلعلهم مخنا كأمننا كل لهم دقنا مالتي زي حجي بزحكم كنجبر مسدقنا كنزرع مش جنبرنا بقى زقات من نجارات ينقرنا مالتي أفتخن الرموم زقبعنا نرموم أفتخن نصلي لهم زقبعنا نصلي لهم مالتي زي بشنخ نايتي هوتهم كنرد لهم زلنا قال فاميلي سي بحسب كونكا في لاي قدامن عرب مشيتن ازين فوليات كزينا فاميلنا عرب مشيت ناي فاميلي نايتيا فيلم إن عندري كريستيان موفي عم بابا نقبر صبو كيرنا بقى بحسب كنا بقى فريش نكون لا جزء مالتي قدام بحسابنا نقرسكم هذا جزء صوم صلوات بحساب نوسد مالتي اجي قرص تداليو بحساب بلينا نبا املخو نمزبور هذا جزء فود شانل نريموني زي مغب زين صراحه بحساب نبل بحساب كي الناس بيزام سينا نسرح بقى حجي اتي حدا خابتنا هاني زدنقه كلاتهم كوك مغبار خوليا حجي كولج بعلنين كوكيرن ابغزن زبلع مالت بزعوون كزاروين بعلن مالت حجي حدا بوندي فتره الكاب حسابكم كعري غلغه كلاي كاس تدالوم يخا تعطقوم يخا نزمص حنت خا خبلا زدل بفزح غزيفتنا حبشانا زي نريا مالتيو ندقنا زخدنا يوم كدان يذكرون يوم زبلعنا يوم مغبي يذكرون يوم اتي ابا امرهم زترف كن تنبحسب نحلفن جزي بفلاي ناي فيكيشن جزي إلنا نجبرن بحسب أمور زخانة قدوم زخانة نجارين فترة حجي مالت بزح جنزب كل وكال ومالت أيقونن كال أي ذكرون هنا أبزي أزخدنا خمسة أجيرنا أبزي خمسة أجيرنا أبزي خمسة أجيرنا أبزي خمسة أجيرنا نعم خمسة نجبرينا ذبل كاني بقى تفقري أما أخلنا ناتري خيدو بتمرتي أنا مالسي كنت تعاقميني اشتي تمرتي أسلات النمبري لايبراري نخيد مصحفتنا مصحف ينببو سامري صحفو حموشة كوشنر يدال ولو مالتي بتن كوشنر مسرت بقى كساب نفعات منببتي نمعلت حدا مصحف 120 بيج كنببو كساب كندو جميرو مالتي ازي عندها قبرو بفلاي اب جلوريا خمو مسكبرنا اي وديا سعيباتا ماتاتيا سعيبو سوفانيا دما سعيباتهم مالتيا مصحف قدسنا بزغزانا حد لمدلنا بعمت حساب غزي خنودا سوفانيا انداتا زنعست 4 غزي مصحف قدس ودياتولا كم جمر اقسام وداتا مالتي حجي منباب ترازي كونس زتمحرتو خات تصحفو اتي بايبل ستاد نغبر كلنا خاني ويتا استزاره بس محرتو دما شير تغبر مالتي زرسعفوت اللي انا بتسخل بقاتي أقداسسي مسؤوم مهلاو كاس مساخم على خوتهم لهم نابلنا تبعتهم كي وسد كي جاجونا تستخفت نتي سبزخ ألس كخولو كتقبرهم كلها تبعتي سمعهم سون كاب تمرتب تعم حقوس خام دليو أبزخونا نجرام زيك أيقون أبزخونا مالتيو اتي شلمات هالو قدامتي سخاخ تركب لهم يدليو مسؤوم دو كتب المسؤوم بقى أبزخونا نايت أوتهم يخيد مالتي حجنا يد سراحسي أملاغ ندي تأجاد بكا تعنا هي بكا زي بير قل مساخم على خطب لهم بزح جزين قبرص حدا خلتي أديتات نيرنا بجزاد وعلا فيزيكال جزالوه قل سامر خميلنا نحلفو إنا سامر يمتسألو إلى نيج النقا بكا كميلنا إنا جيزم سوم كنحلف كنا أي أخلق كاني sometimes بكوك تحلفو sometimes صباح بقى كم زغم نقبرينا تبلون بقى نناتهم دس بسكوت نسرحينا كيك نسرحينا وجزا حجي كله دحر تريو أنا أنت يا أخي عم بقاسيتي تي opportunity أدي بني إشتري كله خياميته أي رخبكون حجي أنا زي رخبو أبدك أي بتعم رخبو
ዝደሊ ኣብ ዝኾነ ይኹን ኣብ ገዛና ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ዝኾነ ሲ ኣይንሓስቦምን ኢና ዋላ ንዖም ዝኸውን ሲ ኣይነዳሉን ኢና ኣብነት ቸርች ናይ ዓበይቲ ኮንፈረንስ ጌርና ሲ ናይ ቆልዑ ኮንፈረንስ ክንገብር ኢልና ሳይንሓስብን ኢና በርዝደይ ኢልና ንፅውዑ እሞ እቶም ቆልዑ ኣብ ሓንቲ ገዛ ይዕፀው እሞ ተዓብ ሰብ እዩ ኢንጆይ ዝገብሮ በርዝደይ ማለት እዩ ሕጂ መጀመርታ ከመኣ ምስ ገበርና ድሓር ተዛራሪብና ድሕሪ ሕጂ በርዝደይ ክንገብር ከለና ካብ ሰዓት ክንዲዚያን ሰዓት ክንዲዚያ ደቁኹም ድሮፕ ጌርኩሞም ኪዱ ናይ ዓበይቲ ይኮነን ኢልናስ በቃ ቆልዑ ጥራይ ከመብል ጀሚርና ሕጂ ንዕምፆም ኢና እሞ ትዝግብኦም ነገር ክንገብረሎም ማለት እዩ ሓንቲ ከዓ ናይ መወዳእታ ዝተማሃርክዋ ማለት እዩ ኮሌጅ ምስ ከዳ ዘንክልተ ደቅና ኣቑሑት ፅዒና ድራይቭ ጌርና መፂና እትየን ክምለስ ከለኹ 10 ደቂቕ ዝኸውን ኣብቲ መኪና በኸ ማለት እዩ ከይደና ማለት ኳይን ሞሊቆናና ኳይን ማለት እዩ ከቤድሲ በስ ሕጂ ብድሕሪኡ ንዊሕ ግዜ ምሳና ዘለው እዩ ዝመስለና 18 ሳመርያ 18 ሕጂ ብጣዕሚ ሓፂር ግዜ ስለ ዘሎ ሲ እቲ ዘበስ ዘየጣዓሰና ንብሎ ነገር ንግበረሎም ሽዑን ኣምላኽ ንገድፎ ማለት እዩ ካብ ወለድኹም ብዛዕባ ኣተዓባብያ ቆልዑ እንታይ ጠቒምኩም ከም ትኮኑ ካብ ወለደይ ዘይረስዖ ፅቡቅ ነገር እቲ እምነቶም ኩሉ ህይወቶም እቲ እምነቶም they kept it በናይ ኣደይ ክዛረብ specifically ኣብ ኣምልኾ እንፀሎት ብጣዕሚ እያ ሒዛትና encourage ገራትና ኣብ ኦዩ ሪአዮ ከመይ valuable እዩ እቲ በዓልካ ኮክ ምስራሕ ወይ ፅርየት ኩሉ ሪእናዮ እትዮም ምሳና ዝተምሃሩ ንእሽተይ simple ነገር ኣይከልአን እዮም ሕጂ እዚኣ መስገና ንዓደይ ብዓቦይካ ዘይረስዖ ፅቡቅ ነገር እቲ ኣብ ትምህርቲ ብጣዕሚ encourage ገርና ኤክሰል ክንገብር ይዝክር ናብ ላይብረሪ ከም ዝበሎ ላይብረሪ ይወስደና ነይሩ ብዙሕ ግዜ ካብ ላይብረሪ ካ ብዙሕ መፅሓፍ ነምፅእ ነርና እቲ መፅሓፍካ ሓደ ግዜ ሓንቲ መፅሓፍ ኣብ ሓደ መዓልቲ ንወዳእ ሽዑ ሰመሪ ናታ ንፅሕፈላ እዚ ካ ቀደም ኣይፈትዎን ነይረ obviously but ብጣዕሚ ሂግዝና ነይሩ ኣብ middle school ኣብ high school ክናትካ and then ኣብቲ ናይ spiritual side ከምዚ force ኣይገብረና ምስ ኢየሱስ relationship ክንገብር ምሽ ሰብ ከምዚ hypocrite ተብሎ ይሃነ ሰብ since ኣቦም ንሪኦም ነርና በዓሎም ንኢየሱስ ክስዕብሞ so ንሕናካ ክሙድልየት ነርና so ንኡካ encourage ይገብሩና ነይሮም most importantly ኣነ ድማ በባባ ክጅምር እቲ ዘይርስዖ ብዛዕባ እሱ መመሊሱ ኣባይ ይነግረኒ ኢንስቶል ይገብሮ ፋውንዴሽን እቲ ህይወት ጉያ እዩ ከምዚ ክትሰር ኣለካ ግን ካብ ሰይጣን መከራ ይፈትን ካምጥልካ እዚ ጽልማት ኣብ ህይወትካ ክገብር ይፈትን እዩ ግን እዚ ፈተና በኢየሱስ ክትሰራ ኣለካ ከምዚ ጳውሎስ ዝብል I can do all things through Christ who strengthens me okay it is ደልዮ ኩሉ ክገብር ኣይ ማለትን እዩ ግን ኣበት እርሰበት እንዲሁ ጽሒፋ እዚ እቲ trials and tribulations ወይ ድማ መከራ or ከምዚ temptation ካብ ሰይጣን በኢየሱስ ክርስቶስ ክሰሮ ዝክእል ናብ ማማ ክንሰግር ብዛዕባ እሳ ካብ ቆልነተይ ጀሚራ ምንባብ መሂራትኒ ቅድሚ ትምህርቲ ክጀምር ካል መታን ኣሄድ ክከውን እንደማ ትግርኛ ኣብ ገዛ ክዛረብ እሳ ያገራትኒ ስለዚህ በጣም ይመስገናላ ካብ ክልቲኦም እንታዩ ፀኒሎም ንጎይታ ክገልግልዎ ብጣዕሚ just ሙሉእ ህይወቶም ብዙሕ እዮም ኣፍቲናቶም አገልግሎት just they just put in a lot and then also ኣብ ናትና ህይወትና
ብዙሕ እዮም ኢምፓክት ገይሮሞ ከመፅና ኣና ፅቡቅ ሂወት ክህበና ብጣዕሚ ነዚ ንክልቲኦም እየ ዝመስግኖም ስፔሻሊ ንማማ ሰሚዕካያ ነርካ ባባ እንታይ ዝበና ኣነ ኣገልጋሊ እየ ጎይታ ዝበነኒ ናበይ ክከይድ ኣነ ክከይድ እየ ሶ እዚ ጅስ ብጣዕሚ ሃርድ እዩ ስፔሻሊ that's why long time እያ ወሲዳ ኣብዚ ሕጂ ኩሉ ዝገበርዎ ክጠቅሶ ኣይክእልን እየ ግን ካብ ባባ ዝተማሃርክዎ ተስፋ ከይቆርፅ እዚኣካ ኣገዳሲ እያ ሂወተይ ሕጂ ስጋብ ሕጂ እየ ዝጥቀመላ ባስኬትቦል ወይ ኣብ ኦርኬስትራ ከለሁ ወይ ብትምህርቲ ክዕወት እዩ ገይርኒ ትምህርቲ እንዳከድና ሓደ motivational speaker ኣሎ Les Brown ሽሙ ካብኡ እንታይ ተማሂረ it is not over until I say it is over ሳካ እቲ ተስፋ ከይቆርፅ just ከምኡ እዩ ዝገብረኒ ኣብ ትምህርቲ ድዩ ወይ ኣብ ምስ ባስኬትቦል ድዩ ወይ ምስ ኦርኬስትራ ድዩ ከምዚ እዩ ዝገብረኒ ካልዓይ ድማ ባይብል ስተዲ ክንገብር ኣብ ገዛኻ ምስ ጀመርካዮ build እንዳገበርካዮ ሓትከ ማለት ሲ ገዛና ሕጂ ትምህርቲ ድሕነት ተማሂርና ብዛዕባ salvation ተማሂርና ኣለና ምስ ጎይታ ረክብና እንዳጣዓየ ዝከይ ናይ ማማ ሕጂ እቲ ልግሲ ብጣዕሚ ዘድንዓ ንዓይ ከይበለት ንዓና እያ ትገብር ንካልእ ሰብካ ናብ ቸርች ዝመፁ ኣብ ቬጋስ ከለና ናብ ቸርች እቶም ሓደሽቲ ክመፁ ከለው ከመይ ገይረ ክሕግዞም እያ ትብል ናብ ገዛቶም ፆም ብጣዕሚ እየ ዘድንዓ ብሓንሳብ worship እንዳገበርና ማማ እያ ኣብዚ ሊድ ትገብረና ዝነበረት ሓንቲ መዝሙር ኣላ ብሓንሳብ ገርና ዝደረስናያ rejoice ሽማ ሕጂ ክንዝምረልኩም ኢና Rejoice in his salvation. Rejoice in his faith. Rejoice in his heart, his precious heart. God Almighty, you are holy. There is no other God like you. No other God like you. You are holy. You are holy. You are powerful. You are powerful. You are everything I can imagine. Everything. You are strong. You are strong. You are wise. You are everything I can imagine. Everything I can imagine. God Almighty, you are holy. There is no other God like you. No other God like you. Jesus, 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 Jesus. ካብ ኩሉ ስም ዝኸበረ ካብ ኩሉ ስም ዝለዓለ ካብ ኩሉ ስም ዝገነነ ስም ኣለካ ኢየሱስ ፍሉይ ኢኻ ኢየሱስ ፍሉይ ኢኻ ኢየሱስ ፍሉይ ኢኻ ፍሉይ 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 ስምካስ
Kab kullu